بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. قولوا وعليكم السلام ورحمة الله وبركاته. بني إسلاما بكية نت نجيا في رحمن ربي سنبرا جراتو سلامتان نجيا ترحمتا تباركا بكية نت سنبرا هاجيسو. السلام عليكم ورحمة الله وبركاته. جاء وعليكم السلام ورحمة الله وبركاته. إن شاء الله درسي تنتارانتنا برشو راب ديمنا برنون خينيا خبؤورة أمنتي سلاما فولا شنتمي تكر خجرو إفشاء السلام. أملوتا نمني مسلمة كأباتو كبرة حاجة تكفرنت درسي تكفى لمفا استفا نفر نجرة برنون خينيا خد أرانتنا واي عمل جاري نمني مسلمة كأباتو كبرة خجو خرادوما إفشاء السلام. سلامتا والجد فتاسو صحابة رضوان الله عليهم زمن الجمع ربي عليه الصلاة والسلام فضلي سلامتا يروتيمي سلامتان السلام عليكم يجون السلام عليكم ورحمة الله وبركاته يجون أجري صدوم قبدي نمني السلام عليكم ورحمة الله جي أكنما ديري صدوم قالوا بري صدوم صدقتيت نمني ديدو صدقتيت السلام عليكم ورحمة الله وبركاته قوتو خديمو أكنما بري صدومة صدقتيتيا صحابان تعلمي خنا بيخن صدقاتنا بيخني هقاني في ولد تلفن السلام عليكم ورحمة الله أخوتني أم اللي ما خسوا قالوا تبغى مزيد أخوتني السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله يعني صواب خنا كشو درنيشو أنا فيتيو سلمتو تامي سلام ترى كم جر هدول إن شاء الله ولله إفشاء السلام سلامتا فتعسو سلامتا دميسو فينبغي نبرباتس أن يلقي المسلم السلام. مسلمني نمني مسلماتك هقا ولتلفه سلامتا ولنجتون نبرباتسا على سلامتا نبرباتس على من يقابله من المسلمين. نو مسلمة كيس تلفه كيس قنم كيس وجه السلام عليكم ورحمة الله وبركاته إسان جتون نبرباتسا أكم ولتني درة ونقول يجوا مال السلام عليكم ورحمة الله وبركاته أكاس درة دبل بوجه طلق فولا جاريدان ها السلام عليكم ورحمة الله وبركاته يتبرو خدوسن دي السلام عليكم ورحمة الله وبركاته فولا جاريدان يتجاريدان نما خان أكم نجا فياتي برد دبلوت رأيك ما يشوف خناتو الرأيك ما نجي طيب صيغان سلامتاتو السلام عليكم وعليكم السلام عليكم السلام وصنتي السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم سلام ورحمة الله وبركاته خليه بسول ليشو هي كان سيتو السلام عليكم سنجيري سيرة التهجيرات دعاء نجيري سيرة التهجيرات رحمن ربي سيرة التهجيرات بركة ربي سيرة التهجيرات ويتشور وعليكم أقواني أتكتين خليه بسول لي مالجا وعليكم السلام ورحمة الله أبوات اللي الرحمن ربي سيرة التهجيرات نجيني ربي سيرة التهجيرات بركة ربي سيرة التهجيرات جي دعاء سيقول أجو نمتك أصو سلامتا ولنجا ديول برخوته مال ولنجا أبولو سنك إيمينا كبا أبولو سماري سلامتا نجي إسا دور سلامتا نجي ريمي خانا جي دوبتلان خانا نمتك قواري لفي سلامتا ولنجا تشون جيبين سلامة خيس جروفي وان أدى الدرس رأيتك ولد إينيا فدي كمبتشورة فدي جالة فدي جو سلامتان خناف سلامتا ولنجا تشون نو مسلمة راني برباتشان ونجدو وعن عبد الله بن عمرو رضي الله عنهما إسأل ما يرى ربي هجالته أن رجلا قربانتكو سأل النبي صلى الله عليه وسلم إرجم ربي قافته أي الإسلام خير أي خصال الإسلام خير أمروت الإسلام مرة خمتو تجعلا جيقا فنان قال النبي صلى الله عليه وسلم تطعم الطعام هي مسكينة ها نياتي سورة هذه دو تجاري يبقى دعاء يقول تجارة كسيام خمان تناتي بيقول قافة صحابة على الصفة يعمل ورا مسكينة وهنيان وأبكر آيات قبل سريع يعمل يجو فولت برباد ولا فهمتي ويطعمون الطعام ونياتي مال فول ربي تبرباد ولا فهم خناب مسكينة تفلاجين وتقرأ السلام سلام تعالى كراتجين إيه نورت على من عرفت نما بيتو فيه. ومن لم تعرف نما هم بين رتي هي سلامتا قرؤوتو عمل اسلام را الرجالتو يا عمل اسلاماتي جي رسول صلى الله عليه وسلم. اذن نم تكو نما بيو قفا سلامتا چومتي نما بيني سلامتا چو لكم سلامتا چون جالالتي والبيكمسي والديني ارجم اسلامني مثل المؤمن فكيني نم اسلاما كالبنيان يشد بعضهم بعضا قرين ثاني قرين ثاني غاتشلونجي والديني سمالتو بيد غاتشلو ما سمالتو بيد جبي سافي حقدي في حسدي وان جلاسن حقني ويدياچتو في وني ولت نما ديسا مو سلامتا وجدو فتا جرجم ربي عليه الصلاه والسلام. وعن ابي هريره رضي الله عنه قال ابان هريره ديسك ارجم ربي نجي لا تدخلون الجنه الله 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 سبحان الله جنة سنتنية جنة أكثر كده ويا ربنا بربانو هن سنتني نجرجم ربي حتى تؤمنوا حاجة أقوم سني ربي أقوم سنت حاجة أقوم سني أمنتنت جنة سنتني ولا تؤمنوا لقوا سوان أمنتنا ملي لقوا أمنتي وأنا أمنتن حتى تحابوا حاجة والجالة تنتي نجرجم ربي. أين المتحابين في رب سبحانه وتعالى وياك يا أما مين أنو الدنيا رتي أنا في والجالتي لقوا سنتي أمني أين أمنتن حتى تحابوا حاجة والجالة تنتي نجرجم ربي نجدوا. أولا أدلكم ميخنين سنتمو للمي سنتمو على شيء وانتو تتكسنتمو يا واسنتمو ونسنو إذا فعلتموه تحاببتم وانا بقاني في سيسن رجتن جال والجالة جال يدو خيسان فدا ميسي ننجا رسول صلى الله عليه وسلم ما لون جنان أفشوا السلام بينكم جدو خيسنت سلامة فتاسو سلامتا جدو خيسنت فتاسو لا سلامتا أما تولين جدو لا عجدو إيماننا ما درتيت ها أما سلامتان حاجة أجرتي حياة فكاتيو نمني ما تيجي وقال منا خيست ريبر راخان خي منا خيست وقاني في ديمو وقاني في يعني ريبر راخان السلام عليكم لجون أدب سلاماتي خان منا خيست وقال السلام عليكم لجون وقال السلام خوني أدب من السلام أصلا كواتو قبر رأي خلاف وانتوتا جم جالات ولسين بيسا اسين تيوينان أفشوا السلام بينكم يا رسول صلى الله عليه وسلم يدوخ السلام تافت أسولادي. جدو خيسنتي سلامتا فتاسودا سلامتا فتاسون جال لما يدو فدي وان سرا قلبي ما خيس نما ديما ابلو سن بردي بغنا ابلو سن نما جبا ابلو سن اكسي نما توفته خجو سخيس هايدچو نم توكو نمنو غدان نمني انغو قبو خكبين قبو نم مسكين توكو خي السلام عليكم ورحمه الله وبركاته ابو بر ابلو سن رب دنيا سن بك خنيب اتياي دوب جابر ها يوتي سلامتو سن جنيم بردوتيو أبو قني بونا الرافورين آخر نجيد سأباراو سيقله خلاف وانتوني وان جبابتك أتي خنتي تكوتش خنتي قدوم رجور بعد سلامتا نو بيتو في خنبين خي سلامة وندانو سلامتا يجو هدو ميسيدو رسول خني عليه الصلاة والسلام خنا نبرسيس خنا نبرسي رجما ربي صلوات ربي والسلام عليه. طيب وانتوتا أسئلة برني خنا خيسا مي قلقالة خنا كافي وان خنا دليل ضع علامة صح أمام العبارة الصحيحة وعلامة خطأ أمام العبارة الخاطئة. إماتة الأذى من الإيمان ها وانتوتا نمميدن خرا ديمسون إيمان الرأي رقاء وصوب يو رقاء رايت يوني في رقاء تينا مو أكسي. طيب لما فان إفشاء السلام سلامتا والجدو فتاسون ولنجتون سبب في المحبة بين الناس سوبا جدو المنامات يا لفدو وقاعد وصب لغاتنا رايت. الإسلام لا يريد منا الإصلاح بين الناس إسلامنا إيه جدو لما مخولولت ولت أراستو نيامتو معلش دعوة تجو نيامتو ودي لغة مودا صوبا إن شاء الله أكستلال يا ربي خيني بران تاتي برنون خينا كلمة فا كنيفي بوا أخلاقياتها أسيت أمور مجرى إن شاء الله برنوتا خينا برنوتا عباداتا أما تكفالو فرني مال وان عقيدة فرني إرجسي وان أخلاقياتها فرني إرجسي مت يعني وان فرط ودي من مال. Waan cibaadatti rarra'u, wantoota cibaadatti rarra'u, waan akka xahaaraa, waan akka salaata balleessaa, waan salaata tolchaa kanatti aansee abbaan kitaabaa lafa nuuf kaa'e darsiisaniin hagola agarrutti. Har'aaf assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatu. Isinilleen wa alaikum salaam wa rahmatullahi wa barakaatu jechuun dagatina. Salaamtaa wal jidduu facaasaa, jaalaltii jidduu teenya akka uumamtuuf isiniin jaa. Galatooma. Ammallee irra deebi'ee assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatu. Fi amaanillah.